تاخد اجي اخر طاوله فتو واخو ورك شوب هو رضا لا ورك يجي اسماعيل كلنا جاي لوسنا زين بسرعه انا عامل ولا ولا قارين غا اسماعيل ده غالي بي اسماعيل دی غری پھور غلی ہو چا وجی رس پتا جای جای ور کڑی نہیں دا لا تا بولا لا غلی کو نہ ہو مش کو نہ دی تنی بر ر خان وے ہو جت ادے تا کیا ہے وچ نہ ور ادے نتی میں پچائی کون میں سے نا بھرن میں مارے تے تو کھڑا پر دا لوڑا تے تا دای دا نے تے کھڑا چے کورار تھے تے میں تے برسے مارے تے کورار کھڑا نا دلی دے جن مادیشتا پشکن رونی سرا اب تو وچ کھوایا کم اوی دے کھوایا نا بچا مار کرا ہی نہیں تو کھوایا وی کپوایا وی دے مرداں وچ غا دے مردارات پیرو ہاں بچی اس تلی دے مردا تے غا دالو تے پوخ کی دال وچ خان تا بھی خبر ہے تے دال تا پوخ تے ترو شو تو دال مردا تے غا دے غا دے تا دو عزت عزت دے نا نا پلو راس چاچو تا جاگو کا چھے لے رو برا چوک ہاں دیا دو تگا تو بازے سے کلا چاہی در ونسا چاہی در ونسا مڑا آنی بھی دو آلے کسان مڑا مڑا نسار خان پیرا دے داس رن تیسو تو کھر مڑا گھر پڑ مڑا دو گھر پٹے مانگا سولا ہم پخیر شراب میں دائیں دے ملے نا دگر دستا دگر دستا جو پخوی دا تو غو من دی دا اسای سم یو دی کنا دا امونی ساتھ تے مجھے جوڑا کا ماڑے بولے تے چھوڑا دی بس پریم دا مشکلی